نعرہ تکبیر، نعرہ رسالت، بے بہا نعرہ حیدری، حسینیت، یزیدیت، نعرہ سلوات، غلام عباس فریدہ صاحب کی آمد کرنے کے لیے اور جشن کی رونق کو دوبالا کرنے کے لیے ایک رباعی آپ کی نظر کرتا ہوں۔ علی کا نام لینے سے طبیعت شاد ہوتی ہے، علی کا نام لینے سے طبیعت شاد ہوتی ہے، اور خدا کے سامنے منظور ہر فریاد ہوتی ہے۔ جو ہی مومن نعرہ حیدری مل کر لگاتے ہیں، منافق کہہ سکوں کی سلطنت برباد ہوتی ہے۔ اپنی اپنی زبانوں کو معطر کرنے کے لیے، مجلس کی رونق کو دوبالا کرنے کے لیے، منافق کہہ سکوں کی سلطنت کو برباد کرنے کے لیے اور اپنی اپنی طبیعتیں شاد کرنے کے لیے دونوں ہاتھ بلند کر کے نعرہ حیدری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے محترم سامعین، میری ایک تساں کے گزارش ہے، اساں جڑے ایوارڈ دینے ہیں نا، انہاں تے کافی تبصرہ ہوندا رہندا۔ یہ اساں خصوصی ایوارڈ جڑی کہ جتنے بھی مولانا مدعی خان نے ہر ممکن طریقے نال کوشش کر رہے ہیں کہ انہوں نے حق ادا کیتا گچھا، لیکن جڑا سالانہ ایوارڈ دینے ہیں، ہمیشہ اساں 15 شعبان جلے جشن اینڈ ہو جانا، اس تو بعد وہ ایک طریقہ کار نے مطابق دیتا جانا ہے، وہ الحمدللہ وہ وارث میاں خود ہی فیصلہ کر دیں تو اساں اس بندے نو دے دینا۔ تو یہ ساری کاوش ہے اس ذکر نو بہتر کرنے کی خاطر، کہ شاید مولا دے مدعی خان نو کٹاون بداون دا مسئلہ نہیں، صرف اس ذکر چ بہتری پیدا کرنی ہے، کاوش ہے بھی بہتر تو بہتر اس عظیم ہستی کی شان جڑا نا وہ کسی دا گوئی کیتی گئے۔ ساری وسعت نہیں ہے، لیکن اسا کوشش کرنا ہے کہ ایسے انسان ہونے کی حیثیت نال کچھ کر سکے۔ تو اے خصوصی ایوارڈ کی امید نہ دیتا کرو کہ فلانے نو ایوارڈ مل گیا تو اس نو نہیں ملیا، اے بعد نہ کم ہے، لیکن اے جشن جس طرح ہو رہا اے مولا پنج پاک نے احسان ہے، اور تساں سارے نے دعائی تا حوصلہ افزائی نہ اے سارا کچھ ہو رہا، تو اے اسا کوشش کرنے دعا کرو مولا اس تو بہتر سارے کی توفیق دے بسا اس تو بھی بہتر کر سکا، بڑی مہربانی۔ یا علی مدد، ساریاں نوں اج دی عید دی مبارک ڈھیر، خیر مبارک۔ مولا راجہ حق نواز نوں ہور دے، مولا اختر دی زندگی دراز، اے پورا چکشیاں وسے، جتنے جشن چائے بیٹھے ہو مولا توانوں اتنا دے کے ٹورے بے گھر دے ویندیاں تائیں تواڑیاں جھولیاں بھاری رہ۔ مولا میرے ذاکرانوں اسا تاسی، میں اج دعا لمن آیا، ترائے شعبان ہے، اج عید ہے، خوشی دا دے۔ میں چونکہ اج دے دن حسین اوے جائے فرشتیاں نو شفا دیتی، توجہ ہے نا، ذاکر پرانا بڑا پڑیا، تکلیف تھوڑی جی ہو گئی، مجلسہ تھوڑیاں پڑھنا، ترائے تے آیا دعا لین واسطے، تکلیف ہی ہوے بھائی بندہ سونے تے بندہ اونج پورو ویندا ہے۔ اسے دن دی انتظار ہے، چونکہ اس جشن دی بنیاد بھی رکھی، بڑے عروج تے جشن کا سارا زندگی ہو سی، اج میں مومنہ کولوں دعا لین واسطے آیا، جڑی میں نوکری تواڈی کیتی ہے تے ذکر پاک دی، ڈاکٹر آکھیا میتھوں تھوڑا پڑھنا، میں آکھیا او مینوں وہ زندگی نہیں چاہیے جس سے ذکر حسین نہ ہوئے، تے دعا لین واسطے آیا، اجازت ہے نا جناب دی، شالا وسو پے تے اپنی جھولیاں بھرن واسطے
مولا دی اج آمد دے دین تے ایڈی سونی سلوات سناؤ جو اللہ دیا رحمتاں دے پرنالے نازل ہو پوے نا. اچھی آواز توجہ ہے جناب. بڑا سونا جشن, ایک تو ایک ذاکر کمال دے, چڑھتے سورج نوجوان سبحان اللہ. مولا انہاں نو وڈیاں زندگیاں دے وے, ایک تو ایک ذاکر کمال دا بیٹھا ہیں تے محنت کر کے آ دین نویں نویں قصیدے کوئی زور لیندے. میں نہ قصیدہ لکھ سکنا تے ہن میں ڈاکٹر آ کے تو زور ہی نہیں لاونا تے ہن میں کوئی گزارا تا کرنا ہے نا گواٹھی ہیں. اے مہینہ ہے شعبان, ساری سادات بابا نزاکت شاہ ہیں میرا مرشد نارا حیدری دے جلسے دے مالک دوار شاہ باوی اوری سارے سادات بیٹھن تے سارے حلالی بوالی بیٹھن. اے مہینہ ہے شعبان, اس تو پہلا ہی رجب اتلا ہے رمضان. توجہ ہے, ترائے مہینے رجب شعبان رمضان. رجب مولا علی دا مہینہ, بولو رجب مولا علی دا مہینہ, شعبان سونے محمد دا مہینہ, رمضان اللہ دا مہینہ. توجہ ہے, رمضان اللہ دا مہینہ, تہاڑ دا پیا تہاڑ دا روزہ. ایک مولوی آئی نا مولوی, او دنا ہائی محمد رمضان, اج خوشی ہے ہیں تے خوشی نو ہسنا ثواب ہے تے جنگ نال تعلق تے پرانے بندے بابا جی. مولوی دا نام ہائی محمد رمضان بابا جی. بت ساڈیاں عورتاں دا رواج ہے او اپنے شوہر دا نام نہیں چاہیے. سادگی زمانہ, ہن تے خیر دنیا ایڈوانس ہو گئی ہیں, ایک زمانہ ہوندا عورتاں نام نہ ہن چاہیدیاں, فانے دا بابا فلانے دا بابا, جعفر دا بابا, وے زاکر دا بابا, وے ناصر دا بابا, انج کر کے بلائی دیا ہے نا. او ماہ رمضان چڑھ پیا بابا جی, تے محلے دیاں عورتاں کٹھیاں ہو کے مولوی دے گھر گئی. او جڑی مولوی آنی آئی نا انہوں نے کہو نے ایسا نو مہینے تے پکوا چا, اے اسلامی مہینے اے تے پکوا چا. اسا کیا پکاؤ, اسا کیا پڑھو, محرم صفر ربیع الاول ربیع الثانی جمادی الاول جمادی الثانی رجب شبان ممو دا پیو. مولوی دے پوتر دے نام آئی نا ممو, ممو دا پیو. انہاں آخیا اے کیڑا مہینہ, مولوی دی عورت آخیا اے او دا نا ہے, میں لونا نہیں میں آدھا رانا دے دن اوہ نان لے ویڑے چ کیوں بیٹھی ہے. ماہ رمضان اللہ دا مہینہ, شعبان محمد دا مہینہ, رجب مولا دا مہینہ. ہن دسنا ہے مولا نے جو اپنا مہینہ کیا شعبان وجہ کیا ہے, وجہ پڑھا قصیدہ. عجب ہے مہینہ یہ شعبان جس کو, عجب ہے مہینہ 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 الکائے مالیا بڑھڑا بندہ کو مدد کریا. مہینہ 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 مہینہ
مہینہ جیو مہینہ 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 عجب ہے مہینہ یہ شعبان جس کو عجب ہے مہینہ یہ شعبان جس کو باو نیلا حیاتی زندگی ہوگی مولا حیاتی کرنے بڑے سونے بیٹھے لگتے ہو نشانی تو سب آئے بیٹھے ہو چالا بڑی حیاتی آنے زندگی آنے بڑی حیاتی آنے زندگی آنے حیاتی آنے بڑا لمبا سا آئی بچڑا کیا بات ہے جشن ہی تو منائے بندے شعبان محمد نے اپنا مہینہ کہا ہے عجب شالہ جوانیاں مانو اے بٹھڑا بندہ کوئی مدد کریا ہے جڑے ہاتھ اینج کیتے ہو جشنو سنو نا تیڈا سونا جوان پوتر ہاتھ چھوڑ باؤ بڑیا زندگی ہونی محمد نے اپنا مہینہ حقیقت میں سمجھو میرے نبی نے حقیقت توجہ میرے نبی نے اسے رحمتوں کا سفینہ کہا ہے توجہ ہے اسے رحمتوں کا سفینہ کہا ہے تشریح نہیں کرنے پرانا نوکرہ کوئی ذاکری نہیں منوامنی صرف شباب واسطے حاضر ہویا آج خوشی ہے اگر فطرہ سنو شفا مل سکتی ہے تے گناہگار مولا سان شفا دے جتنے بیمار بیٹھے ہو ارد پیا کرتا سفینہ کہا ہے سفینہ کہا ہے عجب ہے مہینہ وجہ کے لیے توجہ ہے چالا جوانی آمانو اردو پیا کردان بلیان سمیڑی والی کی اسی میں اتری ہے بیٹی علی کی توجہ بسم اللہ میری سوچا تو تھے بسم اللہ جی میں علی بسم اللہ جی وہ پائے سبحان اللہ جی وہ پائے یکم شعبان
چن چڑھیا تے ہویا کہ محمد جو آکھیا مہینہ میرا مہینہ ہے پہلی تاریخ وجہ کے ارد پیا کردا ولیاں نے عصمت سمیٹی ولی کی اسی کام میں اتری ہے بیٹی علی کی ولیاں نے عصمت سمیٹی ولی کی اسی کام میں اتری ہے بیٹی علی کی اسی کام میں اتری ہے بیٹی علی کی انگشتری کر طہارت کی زہرا ہے انگشتری کر طہارت کی زہرا تو زینب کو اس کا نگینہ کہا ہے سبحان اللہ سبحان اللہ بسم اللہ اگلا شعر سنا قصیدہ مہینے تے شعبان مہینہ میرا ہے کہیں آکھیا ہے سونے محمد ہوں گڑ دیا بھائی اگا پیار دے کردا تشریح نہیں شیر پیا پڑتا ارد پیا کردا تین شعبان دن گیر آیا علی کے علی گھر میں شادی آیا بول با میں صدقے جاواں سونا جی وہ پر ہو بھی تین شعبان دن گیر بسم اللہ علی کے علی گھر میں شادی آیا ہو بھی تین شعبان دن گیر علی کے علی گھر میں شادی آیا علی کے علی گھر میں شادی آیا نبی مصطفیٰ نے پیشار کو اٹھا میں صدقے جاواں تیری عزت حسین مولا مولا نبی مصطفیٰ نے پیشار کو اٹھا کے شریعت کا اس کو جینا کہا ہے سبحان اللہ سونا پہ سن دیو جاتی ہوگی میری سوچا تو ٹھیر سونا پہ سن دیو یکم مہینہ محمد ہے یہ میرا مہینہ ہے یکم گزری دو گزری ترائے گزری اگا کے بنیا اگا کیڑی آئی تاریخ کل کیڑا دی ہے چار ارد پیا کرتا شرم لے کے اترا بلے لے کے اترا اوہی چار غازی وفا لے کے اترا بول با بول با بسم اللہ شالا جوانی آمان بسم اللہ جی وہ بڑیا زندگی آنے کیا بات ہے بچہ شالہ وڈی زندگی ہو شرم لے کے اترا حیا لے کے اترا ہوں بھی چار غازی وفا لے کے اترا بسم اللہ عباس کو مرتضی نے بسم اللہ عباس کو مولا تبھی مولا عباس کو بتاؤں کا اصلی کرینہ کہا ہے جیو سبحان اللہ تیری حیاتی ہو کیا بات ہے جی ہو پائے بسم اللہ بسم اللہ
کیا بات ہے جی او بھائی شالا بسو بھائی توجہ ہے اختر مولا قبول کرے مرشد یکم نو سائن دی آمد ترائے نو مولا دی آمد چار نو غازی دی ویکھو نا ترائی دا میں پڑھی ہاں نا ترائی دا پڑھ لئی ہاں اجا تا میں چار تے اپڑے ہاں اجا تا پورا مہینہ بھی ہے توجہ ہے نا ہن شیر میں پڑھنا ہے جنت بنائی بیٹھے میرے بچے جوانی مانو شیر سننا ہے تے دعا سادا تو لے ونی ہر دو پیا کردا کئی چاند اس چا تنے ہے دکھائے وہ قاسم وہ اکبر وہ قائم بھی آئے بول پا میں صدقے جاؤں میں قربان جاؤں بسم اللہ کئی چاند اس چاند میں گدانی آمانے منت کرے سر اکبر وہ قائم بھی آئے تحقیق بریانے سبھی انبیاء جتنے نبی دنیا تے آئے پھر سبھی بریانے سبھی انبیاء کو انہی کا جبھی کا پسینہ کہا ہے خوش بیٹھے ہو بسم اللہ شالا جی وہ پہ ایک سونی سلوات مل کے سنا آج خوشیاں کرو توجہ ہے جیڑا آج بھی خوش نہ ہووے او کہے کول خوشی ادھاری مانگ لے پوتر جمی تے پوتر کانا ہووے تے جمری مارے اے ترائے گزردی پئی چار شبان دو پھر آمدی آمدے تے پوت علی دن تے بننے علی نو تے ترائے چار شبان نو خوش نہ ہو میں وقت میں کیڑی دعا تے نو کرا آج خوشیاں کرو کیوں آج خوشیاں کرو سارے سرب چلو آج خوشیاں کرو شالا پتر جیو جوانیاں مانو ترائی شابان پورا پہاڑ ملک کٹھا پرانا جا کر 50 سال دا نوکر ممبر تے آ کے ممبر تے کھلو کے تواڈے نال گل پیا دینا چوکھے بندے میری گل منے دین تے چوکھے نہیں منے دے آج خوشیاں کرو تانو پیانا جڑے چپ بیٹھے ہو تانو پیانا جڑے خوش بیٹھے ہو تانو پیانا جڑے پچھو کھلوتے ہو تانو بھی پیانا آج خوشیاں کرو بابا نے دا کرجا مرشد اختر بھائی تمام چکشیاں پورا پہاڑ کلا توان پیانا آج خوشیاں کرو توجہ ہے گھبرا گئے ہو جڑے جوان بیٹھے ہو جشن تو آنا ہی تہے نا اگلے پچھلے مل کے آداری رے خوشی چلو کیوں کیوں سارے جسرب چلو مصطفیٰ کا پیا راہ حسین نہ گیا آج خوشیاں بولو نا تیار بیٹھے ہو مدینے چلیے نا سونے محمد بسم اللہ بسم اللہ مبارک دیوی اے لجے تیار بیٹھے ہو حیاتی اور جوانی امانو جاگے
تے جتھے بیٹھا شالا جیو میں بڈھڑے دی دعائی نے جڑے جوان بیٹھے ہو شالا پوتر جی بھی جی رب چلو مصطفا کا پیا حسین نہ گیا کیوں لا الہ کی بقا ان کا آسرا لا الہ کی بقا دین آسرا لا الہ زبار شاہ ان کا بولا لا الہ کی بقا دین انبیاء نے پکارا حسین نہ گیا جیو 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 شالا جیو پائے سبحان اللہ سبحان اللہ بھائی گل سنو سبحان اللہ شالا جی گل سنو اے سارے جوان ہیں توجہ ہے شالا جوانیاں مانو ویکھو نا ویکھو نا عمران کاظمی نوجوان ٹھیک ہے گل سن لا عمران کاظمی جوان رتن جوان امیر جعفری جھنڈوی اے میرے نال دے کچھ نوید میرے نال رلدا ملدا تو میں پویوں بٹھڑا جے نہ منو تے میرا سوزی ویکھ لا اے ناصر ہو ہیں اساڈی ساڈا زور ہی ویکھ اپنے ہاتھ بدھے ہوئی وے ہیں تیری زندگی ہو ہاں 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 جی وہ پائے حیاتی ہو بھی شالا زندگی ہو بھی شالا جی میں پائے آؤ جی آؤ
خوشیاں کرے سارے یتن چلے آج خوشیاں میرا سب پھر ٹھیک ہے پیا راہ سے لا گیا لا الہ کی بقا دین کا آسرا دین کا آسرا یار اونجا کو سب آئے بہنے ہاں توجہ ہے میں ویکو بہتر بھائی آواز ہے بھائی تھوڑا ساؤنڈ والا استاد بھٹی نے سنیا استاد بھٹی بسم اللہ او جوانہ او سنتا بھائی چاہے وہ علی جڑے پچھو کھلو تیر نہیں پے بھولیں دے او بادشاہ حسین او بادشاہ حسین او شالا پوتر جی میرے بھائی او بادشاہ حسین او بادشاہ حسین تین واسطہ بطول کی چھوڑی دا دل نہ ٹھری نہ بولے جڑے بیٹھے ہو کھلوتے ہو جڑے خوش بیٹھے ہو او بادشاہ حسین توجہ بولو جی او بھائی حیاتی ہوں بھائی شالا جوانیاں ماں جی وہ بھائی ارد پہ کرتا او بادشاہ توجہ ہے
اج دے جشن دی قسم ڈاکٹر آخیا زور نہیں لاونا میرا خون خیم پیو دا جشن ہوے بتول دے پتر دا کنجوسی کرا میں کوئی حرام زادہ تو بول نہ بول شیر پیا پڑھدا پیار دے پیا کردا ایندے داری اوتے سوال او ایندے داری تو سوال ہلیا نہ کھول ایندے داری تو سوال ہلیا نہ کنا خان ایندے داری تو سوال ہلیا کدی مرا جوانا چلا زندگی اونے ایندے داری تو سوال ہلیا کدی نہ دنیا جیوا جیوا حیاتی ہو بھی شالا جیو پے جتے جتے بیٹھے جی بابا جیو پائے توجہ ہے تھالی زندگی ہوے شالا جیو پائے او بادشاہ حسین او بادشاہ توجہ ہے غور ہے ایک مولوی کھلا کرے نا آواز پہ گل سنیا اللہ واسطے چونکہ آتے پے زاکری مولا دی بسم اللہ بابا ضروریات جا ایک مولوی کھلا کرے بابا نے رکھ جا تقریر کھلا کرے اگو مجمع بولے نے آکے آکو سبحان اللہ بسم اللہ حیاتی ہو بھی زندگی ہو بھی او بادشاہ حسین جشن کا پتر تسا جو ہوا تسا ویکو تو جشن ہویا زندگی آنے تبجو آدم مچانا شورے او آدم مچانا شورے اللہ بھی آتا ہے آدم شور نہ مچا اللہ واسطے یار کے پہ کر دے ہو آدم مچانا شورے تو ہو آدم مچانا شورے تو ہو توجہ ہے تو ہو او بادشاہ حسین توجہ ہے جشن منایا اگلے پچھلے مل کے بولو بولو سخیلا جشن منایا جشن توجہ ہے جشن منایا جشن منا سالا جبانیا مارو اٹھڑے بابے جشن منایا جشن منایا بول نہ بول تیرا فیصلہ جیڑا جشن منایا بیٹھے پورے ملک کا مجمع
جشن کیوں مناؤ اے او اچھا تائی تا جشن منا اے او اچھا تائی تا جشن منایا او اچھا تائی تا جشن منا اے او اچھا تائی تا جشن اج امول بنین دی جھولی وچ اج امول بنین دی جھولی وچ اج امول بنین دی جھولی وچ اج امول آ جھولی وچ قران وفا دا آیا ہے او قران وفا دا آیا ہے او اچتائیں جتھے جتھے بیٹھے جشن منایا ہے او اچتائیں تا سالا زندگی اونی سالا پوتر جی نے جشن جیو اس ویلے ہوسی بڑا عجب نظارہ بابا جی توجہ کیڑا ہونا اس ویلے ہوسی بڑا عجب نظارہ جگ سارا ہے چھوٹے علی نو چایا ہے او اسد تے علی نو چایا ہے او اچھو علی جن نایا ہے او اسد آئی تا جشن توجہ ہے جڑے جوان بیٹھے ہو جب سیر واسطے محنت کیتی ہے جوان بزرگ حلالی موالی جیو گل میری سونے وانگ سچی ہے کالج تے سچی ہے گل میری ہاں پیر میرے غازی دی اچھی ہے شان توجہ شان بڑی اچھی ہاں بڑی اچھی ہے انگلیاں یا علی دیا نپ انگلیاں تھی علی دیا نپ انگلیاں تھی علی دیا نپ انگلیاں ہاں علی دیا تدا حسن قرآن سکھایا او تدا حسن قرآن سکھایا او اسدائی تا منایا او اسدائی تا جشن منا اے او اسدائی تا جشن منایا او اسدائی تا جشن منا او اسدائی تا جشن منا بولا بولا سخیرا نکالا بالا بالا ایوارڈ جو ہے وہ ذاکر روایت